صحت سفری. امروز تصمیم گرفتیم که بخیر بریم خورتیزک خوردن. اگه در غزنی بودم حتما شما برنامه غزنی را دیدین، اگه ندیدین در صدای جابری قابل دسترس است، برین حتما ببینید. دیگه از غزنی که خطا خوردم، دیگه گفتم باید برم خورتیزک. همکارای از ما در تیلم توت خوردن رفته بودن، ما نبودم اون وقت. دیگه امروز کس گفتم برم در خورتیزک. خورتیزک هم دیگه طول رسته، از اون روز تا این روز خیلی وقت تیر شده، یک هفته تیر شده. دیگه شما تصویر را از راه هم دیدین. دیگه ما فعلا هستم بین این طرف پاسگردم، یعنی پاسگردم. دیگه بریم بخیر، طول رو جان منیم، شما را همراهی. سعی کن اکتا تود را خشک کده، مو تازه خبر میشه که تود رسیده یا اکتا تود را خشک کده. تودی خشک همراه چای زمستان چی یک کیف نو. اینی هم از توت. اولی چرا د بیخ توت نرفتید؟ با خدا یه توت نیه؟ اینم زردالو. چند روز بعد دیگه زردالو هم می‌رسه. مقصد خیلی باد، ها؟ آی آی آی. پر از گوجک، پر از گوجک، به خدا قابل خوردن نیسته ها. حالا ای توت خوردنی نیه، توت خوردنی نیه. چرا خمه؟ قد توت مزنده. گوشت نداره توت چی؟ دل تا شخص یک گوسپا او زوگ نه، همی گوجک درسته. خب، این تودم که رقم بود، باشه گو جای دیگه بریم. او بانجان هم سلام سلام. تا مقصد این توت قابل خوردن نبود. دیگه مریم اون طرف، یک چند دانه توت هسته. سیل منی. باش اینی زردالو خیلی وقت می‌رسه. دلینین زیاد گرم نه کالا میشه. بیا از ساعت 2:30 ساعت تختش. این طرف چاک گیلک تلاش ده. اوهو، اینجا. اینه بلی توت آمادی. ها؟ ها؟ سلام علیکم. سلام علیکم. چطور، خوبی؟ بخیر، جان جور، بخیری؟ اودرینی؟ ماشاءالله. توت موچ مید نمنده بخدا. چرا؟ آوام خو زیاد درین دیگه، ماشاءالله. ای توتای ناصری زیایا، همی آیش در نظریم. نه، این میشه هیچ گوجک نداره. تا ما که لب دریا برم، دریا خشک میشه. از کجا چقدر شوق بودم هم توت است، اما پر از گوشت. سازش. خوب کشتش بود. سازش. جان. امی تو رو می‌گفت یک دفعه خیلی خوب خاطره داری از توت تک زدو. امی که بین جوالی تک زده. وای، جوالی تو پتا. ها؟ چطور؟ می‌گفت د بین جوالی کسته یک دفعه می‌گفت اول دفعه چپلای تا پرید. خواسته رو گفت نیم کالای تو می‌گفت ده شاخ توت بود، خود تو ده تای توت. او راسته؟ نه بچه، وا توطئه دشمنایه. توطئه از کیه؟ توطئه دشمنا. او راست نیه یا سه؟ حقیقت داره. کمزو بال که پاره داد، خانه والا خیر شد که عجب که قدر باغچه خورده که جمعه قدم کون قدم جوالی کرد. میدان کرد. دیگه بزنیم. ها، ها. چند روز بعد دیگه زردآلو هم می‌رسه. هم تو معلوم می‌شد، نه؟ لی طرفاش هم گوجک داره بخت. بارش نکنه بیا گوجک می‌گیره، هم ترا خسته. نه، پودر ده باید. یا پودر هم داره. ای توتام کسته، آچوغاش کسته خیلی بال باله دیگه، سالیان سال مونده یا. امی باید یک نفر اگه بخواد توت بخوره، اینجا باید در شاخش بشینه. شاخاش هم دیگه ماشاءالله دور دور است که بی نهایت. دیگه مجبور یک نفر اینجا باید توت بخوره، شاخ اونو رقم سنگا. اونو سنگا شم نین، اون رقم سنگا، شاخ اون سنگا بشینه. و اونجا یا جوالی، جوالی هم کسته. الان یا جوالی هم جور نکرده. ما رفتم سیر کردم، جوالی جور نکرد. جوالی جور نکرد، ها؟ اگه جوالی رو می‌بردم، تک می‌دادی. البته او طرف مربوط از او هم شه. دیگه حاجی باکول جوالی جور نکرد. این توتام از آقای ناصری زد. یک رقم توت دیگه نه، این طرف سازش. یک رقم توت دیگه ده چیزه، ده پیدگه، به نام توت پیدگه مشهور. شاید کسایی که ده جاغوری بوده ده این سالهای اخیر ده مورد ازو خبر باشه. نمی‌فهم سیر شده 8000 افغانی یا چنده. مثلا پیش از اینکه توت بیرسه بخی، تازه توت بل کنه، بلدی هم صاحبای توت که استه چیز میره، همزو پاراشوت میره، زیر توتای شی آوار مونه، او دیگه توت نمی‌خوای چک دیه. باز او که استه چی میشه؟ باز او وقتی توت خو شی میرزه و میرزه میرزه، باز داخل امزو یک نفر قد ازوا قرارداد مونه و اونمو ر میه موبره، پیسه شی ره پیش از پیش میده. بخاطر میگه او توت که استه خیلی بری مریضی شکره که چیه خیلی خوبه. دیگه او توت در هر جای هم نمیشه، فقط دیگه جای هم که برده تا دنده خود خارتیزک که برده پینک ده، یک چیز دیگه بر شده یا رنگ شی تغییر مونه. باز امو توت را کس خوش ننه ده اینجی که رنگ شی تغییر کرد. دیگه اینی توتای ابراهیم خانی خو در هر جای استه، در هر جای استه. البته جاهای سرد نمیشه، در تپقوس اونجا توت ابراهیم خانی نیسته، اگر هستم خیلی خشه پشه. دیگه اینمی قصه هست دیگه. مقصد خیلی گوجک داره. باید دانه دانه سیل کنی، باید دانه دانه سیل کنی، توخ کنی، درنه پورتک. اما نمی‌فهمم چرا رقم شده. کسایی که در بخش زراعت کار کده حتما خبره دیگه. بلدی از مو بگی، پس مو بلدی ازیا خبر میدی که چه رقم ایر کس باید پیشگیری کنه. چی یک چیزی گیر کدم به خدا، ها؟ رسیده. ما نیاز به ششتن داره مقصد. خبر نخیر، شما از تراوش نگیریم، خبر. آی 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 آی، اینجا گندم زرد شده. این دیگه یک دو هفته بعد دیگه دراو کیدنیه. مقصد مرغا هم خوب از دل خو نوش جان کنه. خوب دوستای عزیز، شما ولاگ ما را از خارتیزک دیدین دیگه. آمدیم توت خوردن، مقصد توت صحیح نخوردیم، کل گوجک گرفته و یک رقم توت صحیح نبود در کل دیگه. گرمی هم د اونو قسمت ها رسیده. امی دیگه ما هم برم طرف خانه، شما هم برین طرف کارای خو. حتما ویدیو را لایک کین، سبسکرایب چینل هم یاد شی نره. منتظر برنامه بعدی هم باشین دیگه. خدا یار و یاور همه شما.